الفلاوين. سالي mes amis, ma famille, mes abonnés. Donc اساقي ونخدمها الوصفه لي مادلين لي ميفي. دونك هو ويجي ديجا بوان مثلا لي غاسن ان بو دو شوكولا. دونك ام كتخدمض دونك حوايجنا 4 ملالين لي مادلين هكا 4 ملالين، كاس من السكر، كاس من الزيت، اي كاس نويفكي هنا، كاس من السكر، كاس من الزيت، اي كاس نويفكي. دونك نتخلط ضيوك ما تفضو تدمض الغيسيبيون اترض 4 ملالين ني انتروض شويه ان بو باتو دابور باش تنوض السكر ني السكر ني الفيغ ني اترض اون دو فوا. دونك اترض النص اترنوض النص باش تالي. دونك ان فوا ثولي اترنوض الزيت اترنوض غن باغي لو فيغ ني اترض اون 3 فوا. اترض اتزويرض ان بو اترنوض شويه باش تالي ام لا مايونيز. ان فوا يمرن ثولي بيان اتيلي اون بلونشاتر اونكتيوز شكيت اترنوض يمرن فوالا الكاس ويفكي. دونك هذا عوضه 4 ملالين الكاس من السكر، الكاس من الزيت، اي كاس ويفكي. مي كينير نوغ توجور ان كويير سوب دو مايزينا et une cuillère à soupe non maïzena 2 cuillères à soupe et le lait en poudre ترى une cuillère à soupe puisqu'il est ويفكي الكاس ويفكي هكا. دونك une fois تروض يكون شتني اترد bien sûr la vanille avec le zeste de citron. Le zeste de citron يحمل مليح bon les madeleines. On bat une fois que تروض يكون شتاقي تدمض ابخي لا فارين. لا فارين السرفات ملالين نكيني مي خدمه 3 فيغ اي دمي 3 فوار اي دمي. دونك الا لا باتني اتسعو ان بيك دو وازو ان فوا فوكوب ما تسالي داك الباتور غادي يخدم ان بيك دو وازو. دونك ان فوا تراسومبلي ديوك لي زانغريديون ابري اترد دون دي مول. لي مول ني سيليكون نغ اون كور نغ. دونك كيني جي بروفيتي اونتر طون مي خدمه لي مادلين تاع بوان اش كيثنت هذا ذي لي مول ني سيليكون لي بوتي ني هذا انا مكفغان اش كيثن يعني مازال ثورا وندير غيوث زات نون. مي اونتر طون مي خدمه لي مادلين جي بروفيتي خدمه اوسي سنيوان لو موالو ني وند في كيغاس ني تاع قريص. دونك خدمه اون فورم دو كور ولي شحال سي جولي لو كور كوم مي زابوني كوم ان كور. دونك ان واكي فضيت ثورا سمض شويه تو تالور ايتي موالو تفردو لا الشيكولا ني هذا لو موالون ولي الشيكولا ني ça c'est regardez comme c'est moelleux, regardez ولي الشيكولا. Voilà, donc moi j'ai toujours réussi le gâteau né au chocolat hein? Le moelleux هذا ثايض هذا خدمت toujours en forme le silicone voilà moelleux parce que مازالت نتحمل. دونك واقي the gâteau né moelleux hein? خدمت en forme de des petites cas de silicone. مي اساقي الوصفه لي مادلين هذا. دونك فوالا ويجي ديجا بوانت مازالي نفس ديجا بوانت هذا ما شاء الله. دونك وند قزمع يوث هذا ولي شحال سي مو هذا سي خفيفيت والله هذا ويجي سي لي مادلين لي ميفي هذايا ويجي خدمه سن الشوكولا سي بور غارنير ابخي تخدم ما يوني يهوان هذا ريغارد هذا نتكسد واكي القشر ني هذا فوالا. دونك واكي داين بوان
دونك اللهم صريغ اثن ثورة ينكسر سيل اثن لو مول سوا تجرب سوا ويكي اثن سوا ويكي اثن وكذا كيزنوزون لي تو ils sont voilà individuels هذا يعني ورد سنطاضنيتو اسنت بريض شي طوح كانوا ديبي ابخي يفو با هذا دونك مازالي ان انكور سنيوه دونك وكيد لي مادلين هذا دونك وكي مازال واعديت نخدم الشيكولا هذايا ابخي مازالي ان بو هذا مازالي داخل هذا مي اون دينيغ الصحه نون فوالا والله سي تري ريوسي والله هذا سي تري ريوسي ريغاردي كومون سا s'ouvre seul regardez والله اش كيف دونك فوالا جو vous invite à les faire et déguster سيثن دونك دو توت لي فاصون سهليت ماضي 4 ملالين الكاس السكر اشو كانت تروح بتيتا بتي وترى دارا في كلت الكاس السكرني اون فوا اما يوغا بلونشاتر ومن بعد اون فوا داني يكفى الكاس نين السكر تنوض الكاس الزيت الزيت ني داغنا تروح ذا لا مايونيز تخدمتكم لا مايونيز مثلا الكاس الني دونك 4 ملالين الكاس السكر الكاس الزيت الكاس ويفكي اشو كان كيني رنوغ توجور لو لي اون بودر لو لي اترد دو كويير non une cuillère à soupe ou deux comme vous voulez mais nous aussi 2 cuillères de maïzena c'est la maïzena yagi qui donne le wina la madeleine ni sur la شكي تاع هم نقط من داخل فريمون ثورة عارضة هكا والله وفهمت لا قرنت باسكو دي فوا لا نقدني خدمنا كنقورنت انا كاونت داخل فوالا دونك اون فوا تريد كويكي لي زانغريديون ابري تريد 3 verres et demi de farine اتنوض bien sûr sucre vanille c'est au début اتنوض un sachet de levure chimique وكي 15 غرام دونك سي بيان اون فوا تخدم ديك كويكي الروينه ابري روي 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 ابري نترض ديال الفوق امك يون بزاف نار لي مول سيليكون انديفيديوال البلاطونيك ساعه اترض لي ويغي الكارضني هتا مي اش كيثن لي مادريناكي سانسيرمون هتا حملت النراش الكوتي ما تفرناك سيليكول فريمون سي مانيفيك الي الموالو ياكي خدمه خدام ابار اسني خدمه تاع قريست دايوغ تندير اليوتيوب تروحهم مي سي ديليسيو ما تبغي نعاود لي زانغريديون رابيد دونك le gâteau yagi moelleux داغن aussi attends il est en forme de cœur داغن شكيت le cœur c'est-à-dire on fait un travail moi j'ai fait un travail hein de comment dire avec amour et cœur دونك كتدمض الموالو ياكي c'est-à-dire اساكي خدمه الوصفه لي مادلين مي اون بيسك خدمه الموالو ونعاود كان رابيدمون لي زانغريديون دونك الموالو ياكي او شوكولا اترد 4 ملالين باتو فريمون ما وغان بلونشاتر الموالو ياكي خدمه سي البور لا مارغارين اتدمض 150 غرام دو بور اترد الكاس السكر وكذا اون طابليت دو شوكولا moi je préfère le chocolat noir c'est-à-dire c'est bon pour le métabolisme dans le corps le chocolat noir ومن بعد مي اتدمض تا كاسرون تدير الفو اتقزمض لا طابليت نين شوكولا اون مورسو اترنوض الكاس السكر اترنوض لو بورني 150 غرام اتقزمض كان اون كاري ومن بعد تجي كان هذه يفسي et entre temps كون ويا تدمم ان ريسيبيون اترض دايوغ مازال يشطح
Après les 4 œufs battus en battus parce que 4 œufs 5 cuillères de farine 4,5 à 5 on bat la farine avec les œufs puisque le beurre né ou le tablette de chocolat pour باش هذا يفسي مي يفسي ومن بعد لي 4 زوني باتشي بلونشات هكا اما توغ بات اونكتيوز هكا اترنو 5 cuillères à soupe de farine bien sûr تسدو accompagné de la levure non chimique اترط avec la farine داغنا تباتي داك الورد هكا واحد 2 minutes ومن بعد une fois le تاكاسونتني لو بوريتو يفسي كلش اترط دون لو ريسيبيون ياكي d'ailleurs regardez ومن بعد une fois تفيرسي ديال كلش هذا دايوغ مازال لي شويه الا قاتي لي هكاك فوالا باسكو راهي الشوكولانيه اللي ان بو كيقارن ثوغال تصمت صافي لا بات تجمد شويه دونك اوديني الصحه نون فريمون جو سوي كونطونت باسكو j'ai réussi les deux donc le moelleux yagui mais اساقي الوصفه سي لي مادلين مثلا ومن بعد كتبار لي زانغريديون مات بوستير ديال اليوتيوب فوالا لي مادلين ما شاء الله مادلين هذا لا بروميير فوا اسمي خدمه ثنت روح غاد هني غير تلوستيو يبان ذوك يخدم لي مادلين لا بروميير فوا لي مادلين مي بيان سور وسنا لي غير الشوكولا صدير هكا ناتور روح هنا سي تلوستيو elle était ravie donc ça lui a plu donc merci beaucoup Zoul ça m'a fait plaisir de partager avec vous ce voilà الوصفه ياكين لي مادلين انا من ان شاء الله ذي تسوات الخير pour d'autres recettes ان شاء الله peut-être cette la semaine هاكي انا نسيا نخدم شطوح شويه العرايش شويه التشراك المسكر ويجي on les fait beaucoup plus dans les occasions كالعيد un événement في مغربين mais surtout العيد parce que كرام في مغربين ولا تكوموندي donc voilà نراو نداو نخدم غير بركوكس تيم بزاف donc étape par étape donc je vous embrasse الزول allez سلام باي باي